کافی از آمونه آقا نشش کنی Yeah. هستی خبرون؟ Which one? باشش کلاس والله اما دومونه ایستادیم آره نه دست آیو حتی زود تشير النت الذي
chicken shorts آماده. Donc, نکرده سی بی. پیتی. سوال برزور باشه فقط او چه نه باش بگو یه حالا ولش کن حالا بگو نبیل کن خیانت بکن اگر خیلی بزنی هم خب یاسوش نرس کن خب Apa Awane? Ui. Ah. Ya. Versan. Hey. Bozuk. Ah, no llevo. Ne? نکنیم چیه؟ سازمه تا بود پنجه رو میزنم برو بالا سوپاله زیگان بودش زیگان میشه کنم راه میلیمون راه میشتم یکی امروزات یو هو بابا عادتش دی دومم بزنم بالا بچرخونم که او اجتماعی بیاید ها خب کلاود اینطوری؟ نه سر بالا نبود
ای خدا شکر. بالا سر بالا بس سرازی میتره که اوش اوی بره نه یعنی که گسا شانه وقتی میدیم نیو سر جزا بگیر من که مای بس تا میگه حالی برو بالا آی بابا آن بیاروش رو آمین پلیس بالا یه خود که درسته که بجازی نه تو باید بری بالا شو. آن بیاروش رو برو بالا شو. برو بالا. دیشان هست؟ دست نمیشون یعنی کنه گرمی کنیم یعنی چی میده؟ تانه باور نمیکنم 36,000 چی؟ چقدر طول گرمی کنیم پشت تو پول است؟ یا بالا سکتو بیا شاعری که همین ایشه بزنی بزنش فرش شده سنه؟ من بدازم و یک فیلم رو تابع بکنم ایشه برو بین فشار شما بیشتر نمیگه امتحان کنی؟ اصلا روشن آب پرسو آب خوبی بشه همین شاخو شد حالی شاخو می تیازی؟ یادی بودی؟ آب ما بگی از بخار از پشت بشکاری بچیان دستگاه پمپ و سیمن همراه با یک برم بالاست پشتی یه نه از داخل سوران بزرگ هستم همین رو برشم بیام بالا نکنم بره بیشتر دستگاه تاثیر بالا سنه؟ برای بگیش بالا اول نزده بالا اول یه نه باید سیمن تو بیا داخل نه فقط همون کنم اول اینه فقط جوله نزدگاتی کن سیم نیست نه هیچ میخوام بگیم؟ خودش بیارم همین جوالش از پشت مون از بر پشت رو ببرم از بر بیاره که بیارم برس از پشت مرد همونه مرد که اذیت نکنه یه نه خب نه هیچ دام علای بندمش خب احسن به دام بندمش بعد بیام خود خمه چون این لوله شون لوله کلوفته زیش که گرمایش بالا رو ها زیر تسته که گرمایش و سرمایش شیشهش نشیشه بوده شیشه رنگی بذاره آه عالی عالی زیر لوله بهش کن آها زیر لوله اما برا کنار برا بیا بالا آره تو بود؟ نیافتی ها فقط سنجاقی خلاص برو بالا آمان لوله اونم از جا کن احسن بکش برو خب کابل بکش به کابل بکش اونم بکش
خب بتم اینه باید که از یاد نمون شرکو نکونیش مره یکم برا آقا یه ذره بیلونسی برا آقا خب گیرید اول یه طرفی رو یه با این آره بگو بیش بیشتره نازی؟ نیه بر بیا بیتا نازی بیا Dobro taştı. بیا بالا من دومه من Bir mi izledi ki yedekten? دست من دست بیا بیا Şavo yeni televizyonu. همینه گم بشه ما ها یکنده اینو هیچ جا داره زنه نمه یا بیونه بسون Yine bir. Televizyonu Rıza. قبله بگیرش مزه یادی Gireş nerede mi? Faqat duvar basır. Bırak. دیگه مسی مسی İfade septeri. دو کمپرسور Motorunu bırak. یکی چپلو بیان سن اردم گل سر این گرد نه نه Bu ham kişi. hadi diye sar boş gel ne günah yine ne bağlı bize Sen nerede? umayın bala hadi yazara da Sak sak sak. Satarız. Ne sak? Ne iki iyi sak? o kompresörün sangini Ya. Haydi bak. Yok zrengi çek. İtalya daha mı? manzarangi getirse daha Ne daha bu da? Sefer ya. Aa. Hala yine bir tamam bari. bir de dasını Det tar det jag äter fram. Bakın işte. ne de gazamı نیست Nej, det har Bakın işte. نه همیشه رو بلندی رو نه همین تو Bländrig. ما